دومی ویڈیو ایں، برو۔ سوال چی؟ ارے چی مزاق۔ اٹکل میرے پری۔ منی نام حمل بلوچ ایں، منا حمل حیدر بلوچ ءِ نام ءِ سرا ہم توار پر کناں۔ ما تربت ءَ پیداک بوتگ ءُ رستگ ءُ مزن بوتگاں۔ منی تعلق چہ سیاست ءَ ایں۔ بی این ایم، بلوچ نیشنل موومنٹ ءِ باسک آں ءُ انوں لندن ءَ نندوکاں۔ چوناہا ما سیاست وتی گوں بی ایس او ءَ بنا کتا ءُ نوں بی ایس او ءَ چہ فارغ آں، بلے منی اندر ءَ انگا بی ایس او ءِ گوما تعلق ءِ کسانیں یک مارشتے است۔ منی زندگی ءِ مستریں واہگ ہمیش انت کہ بلوچ راج وتی واجہ وت بہ بی، یک انچیں ڈیہے ءِ واہند بہ بی کہ اودا ہر بلوچ ءِ جنین مردین ءِ بستار یک بہ بی، اودا تعلیم، علاج مفت بہ بی ہر شہری ءِ واستہ، ءُ ہچ رنگیں جہلی برزی مہ بی، میر معتبری، واجہ کاری، میل شاونزم، اے ہرچی کہ استاں ختم بہ باں، ءُ لینڈ ریفارم ءِ واستہ ہم قانون سازی بہ بی۔ منی ہیال ءَ سیاسی جیڑہ ءُ چاگردی جیڑہ یکے دومی ءَ چہ جتا نیاں، یکے دومی ءَ گوں بندوک آں۔ یک سیاستدانے قومے اگاں ریپریزنٹ کن، یک ٹکے اگاں ریپریزنٹ کن، یک علاقہ اگاں ریپریزنٹ کن، آ لازم کہ استیں اودے چاگردی جیڑہاں زوریت ءُ دیما با۔ باقی تئی سوال ءِ اولی بہر کہ ما گوستگیں رندا یک کنٹروورشل بیانے داتگ، من نہ سمجھاں کہ اے کنٹروورشل بیانے ءَ، البتہ یک بولڈ بیانے ءَ۔ بچا ما شما منیں نہ منیں، بلوچ چاگرد ءِ توکا جنی آدمانی گوما کمتری ءِ درجہ یک رویہ ءَ است۔ بازیں کیس انچیں مئے کرا اتکگاں زالبولانی کہ آ کہ استیں وتی کمزوری ءُ نزوری ءِ سببا یا کہ سوسائٹی ءِ توکا سپورٹ نہ بوگ ءِ سببا گپاں دیما آرت نہ کناں، بلے حقیقت اش انت کہ اے مسئلہ ئے استیں۔ نوں اش انت کہ اگاں یک جیڑہ ئے ما گنداں، یک زالبولی ءِ مسئلہ ئے کہ آ کہ استیں ما گنداں کہ آئی گوں ناجائز بوگا ایں، ما لازم گپ کناں، بلکیں ہر بلوچ بایدیں گپ بکن۔ بلے آئی ءِ تعلق کہ استیں گوں مئے سیاسی جد و جہد ءَ نہ ایں، بلے آ گوں ما اختلاف داری، بلے as a member of Baloch society مئے ذمہ داری ایں کہ اگاں آ حق ءِ سرا ایں، گڑا ما آئی ءِ کش ءَ بوشتیں گوں۔ پرچا کہ مئے سیاست تہنا پہ ہما بلوچاں نہ ایں کہ آ مئے موومنٹ ءَ سپورٹ کنگ ءَ ایں، مئے سیاست پہ ہر بلوچاں ایں۔ ءُ اگاں کسے گوں ما اتفاق نہ کن، مئے کوشش ہمے بی کہ ما آئی ءَ را کنونس بکنیں۔ ما بلوچ نیشنلسٹ آں، بلے ایش انت کہ منی نیشنلزم پہ تہنا بلوچ مردیناں نہ ایں، پہ بلوچ مردین ءُ جنی آدم دوئیناں ایں۔ اگاں منی اے اسٹینس ءِ بنیاد ءَ کسے منا فیمنسٹے گوشی، گڑا من بد نہ براں۔ اے گپ ءِ توکا ہچ شک نیں کہ بلوچ یک قومے، بلوچ ءِ کرا یک مضبوطیں کلچرے است، یک محکمیں زبانے است، بلکہ دو محکمیں زباناں کہ آیانی توکا براہوئی ہم گون ایں۔ ءُ بلوچ ءِ کرا یک انچیں لٹریچرے ءَ کہ آئی ءِ روتگ 400-500 سال کوہن ءَ، تاریخ ءَ گوں بندوک ءَ۔ ءُ آئی ءِ تہا کہ استیں بلوچ ءِ سرجمیں قوم ءِ قصہ، بلے کہ آ قبائلی سیٹ اپ ءِ توکا بوتگاں، بلے ایش انت کہ آ قومی کہ استیں ویلیوز آں، قومی کوڈ آں، قومی ٹریڈیشنز آں، اے ثقافتیں تو بگوش۔ دو قبیلہ وت ما وت اگاں جنگ کتا، بلے آ یکیں کوڈ سسٹم، یکیں ویلیو سسٹم نظام ءِ توکا بہر بوتگاں۔ یکے دومی ءِ کہ استیں ریسپیکٹ کتا۔ نوں پمشکا کہ استیں قبائلی بوگ ءِ مقصد اے نہ انت کہ تو کہ استیں قومی درجہ ءَ چہ کمکے جہلا اتکگے۔ ما سرپد باں کہ ہر ہما انگریڈینٹ کہ یک قومے ءَ را قومے جوڑ کناں، آ بلوچی کرا استاں۔ سیاست ءَ ابید منا لٹریچر، آرٹ، اسپورٹس ءُ خاص کر سائنس ءِ توکا باز دلچسپی ءَ۔ ءُ سائنس ءِ توکا بایولوجی ءُ فزکس، چوناہا ملک ءَ ما کسانی ءَ منا اے حب واہگ بوتا سائنس ءَ، بلے ایش انت کہ اودا تعلیمی ادارہ نیست ءُ وانگ ءِ شریں سہولت ءُ اپرچونٹی نیست۔ ما وتی واہگ ملک ءَ پورا کت نہ کت، بلے ہمائیں کہ ما ڈن ءَ اتکگاں، گڑا ما وتی فارغیں وہداں ہمے دوئیں سبجیکٹانی، گیشتر یعنی ہمے دوئیں سبجیکٹانی سکگ ءُ دربرگ ءِ واستہ گوازیناں۔ چوناہا آن لائن کہ کورسز وغیرہ استاں، اے منی واستہ یک بلائیں اپرچونٹی اے۔